دل دل سان ملي ٿيو ڌماڪو، ڄڻ پيار جو ڦاٽو وٽاڪو، ڏاڍي مون کي وڻندي آهين. دل دل سان ملي ٿيو ڌماڪو، ڄڻ پيار جو ڦاٽو ڦٽاڪو، ڏاڍي مون کي وڻندي آهين مستاني. لڳي ٿو ته ٺهي وئي. تون جڏهن نه مون کي کلي ڏسندي ڏاڍي وڻندي مون کي. مان صرف توکي نه پر هر ڪنهن کي وڻندي آن پر منهنجي دل کي ڪير ئي ناهي وڻندو. ٿورو غور سان ڏس، ضرور وڻندوسانء. مان به ڪنهن کان گهٽ سهڻو نه آهيان. ائين ته ٻڪر به پاڻ کي سهڻا سمجهندا آهن. ڇا؟ مان توکي ٻڪر ٿو لڳان؟ مون ڳالهه ڪئي ويچاري ٻڪر جي. ان ڪهڙو ڏوهه ڪيو جو ان کي پاڻ سان ٿو ڀيٽين؟ تون منهنجي تعريف پئي ڪرين ها؟ او اما، ڪنهن سان پئي ڳالهائين؟ مان هلان ٿو، مصيبت اچي وئي، ڦاسجي ويندس. او گلو، تون مون کي وڻندو ئي وڻندو، مان مذاق ٿي ڪيان. وڻندو آهين؟ مذاق پئي ڪيان؟ ڳالهه سمجهه کان ٻاهر آ. اما، ڪير هيو؟ ڪنهن کي پئي بيوقوف بڻائين؟ اما، هتي بيوقوفن جي کوٽ ٿوري آ. تون ٻين کي ڇڏ، جنهن لاء چيو آهي نه، ان کي تون بيوقوف بڻاء. ڪوشش ۾ ته آهيان، پر انهي سان گڏ انهي جي زال چنبڙي ٿي وتي. اڪيلائي ۾ ڳالهائڻ جو موقعو ئي نٿو ملي. اڃا تائين ته اشارن تي پيو ڪم هلي. هل هاڻي گهر هل، اشارن ۾ ٿي ڳالهائي اڃا. هل.